هن وقت مان بيٺو آهيان هن جي وڏي زبردست لنڊي بازار تي. متان توهان چئو ته ڇڙو وڏيون جايون، تاريخي جايون ۽ اميرن واريون جايون ٿو ڏيکاري ڊاڪٽر. سو اسان پنهنجي غريباڻيون، پنهنجي فقيراڻي جاين تي به ايندا آهيون، جيڪي منهنجو پسنديده آهن. وڏو لنڊي بازار آهي مصر جو، ڪائرو جو. ڏسو هتان کان وٺي هلي ٿو پيو، هل هلان جهان آ. هلو. جي ها دوستو، لنڊي بازار مان سامان وٺڻ جو به پنهنجو گليمر آ. ماڻهو هڪ پاسو بارگين ڪري اٽڪي جاتي پهچي اتان وڃي ڪري وٺي. سو ڪافي زياده هي سڄو هلندو ٿو هلي هيڏي دڪان ۾ پوهري تائين هو هيڏي. ٺيڪ آ. هي غريبن جو علائقو آ ته ان جي ڪري الاهين جاين تي هتي موبائل رڪارڊ ڪرڻ تي اعتراض ٿا ڪرن پيا ته اسان جي فيملي جو ٿو ڀري ۽ ڪو آسو ائين ٿو ڪري توڙي ٻيا ڪم پورا اٿن باقي هتي غيرت ٿي اچين. سو هي ڏسو هلي ٿو پيو ڪم. هي هيڏي ٻي گهٽي آ پر ڪاڏي وڃي ماڻهو ڪاڏي وڃي، ايڏو گهڻو آ ماحول جو ماڻهو ڪاڏي ايڏو گهڻو نٿو گهمي سگهي. سو ان جي ڪري هاڻي هلون ٿا پيا. هر قسم جو سامان تمام وڏو آ، مختلف گهٽيون آهن، ڏيکاريان ٿو توهان کي. جي ها دوستو، هي لنڊي بازار آ يا صدر مارڪيٽ آ ائين سمجهو توهان. ۽ هڪ پاسو هتي بيٺا آهيون، هتي هي دوست آهي گاني وارو، هتي تمام سٺو ماڻهو آ، رعايت ڊسڪائونٽ ڪري ٿو ڊسڪائونٽ تي. ۽ هڪ پاسو توهان ڏسو جام سامان جام آ، توهان پنهنجي مطلب جون شيون وٺي ٿا سگهو، مهانگيون شيون ضروري ناهي ته وٺو توهان. هلو دوستو، هن وٽ به شرٽيون وغيره پيون آهن، سامان ڪافي پيو آهي هن وٽ جام. هڪ پاسو ڏسي سگهو ٿا تان، چوڌاري مارڪيٽ ئي مارڪيٽ آ، وڏو ڊپ ڦهليل آ دڪانن تي. جي چوان ٿو ته ڪا لڳي آ ٿو، اگر وڻي ٿي توهان کي به ته ڏسو کڻي وٺون. ها وٺونس ٿا پيا ڀلا، متان توهان چئو ته. اوڪي ماني ماني. Thank you thank you. هل دوستو، ڪافي ڪلاڪ ٿي ويا آهن لنڊو گهمندي گهمندي، پر ختم نٿو ٿئي پيو. ڪيترو هڪ پاسو گهمون، ان جي ڪري توهان ته ٻه ٽي منٽ ٿا ڏسو، مان سڄو ڏينهن لڳايو آهي پنهنجو، سڄو ڏينهن ته نه معنيٰ ٻه ٽي ڪلاڪ ٿي ويا آهن. سو ان جي ڪري منهنجي خيال ۾ توهان به بور ٿيندا هوندؤ. اجازت ڏيو لنڊي بازار جي سفر تان. هي وري رات جو لنڊي بازار نظر اچي وئي آ. مان چيم ته توهان کي هن جو به ديدار ڪرايان، ڏينهن واري ته ڪئي، هاڻي ويو هوم ڪنهن پاسي ڏي هوڏانهن موٽان پيو ته هتي هيء به نظر اچي وئي. Turn right to stay on El Gomhoria. ٻنهي پاسن ڏي ڦهليل آ. وڏي مهربانيون. ڏينهن ۽ رات ٻنهي جو ڏسي ڇڏيو آهي، هاڻي توهان ياد ڪجو.